السلام علیکم سنگت آک۔ اچھا، ننا جاگہ یعنی علاقہ ٹی یعنی مست ئنا بندغ آتے دہل ئنا شوق اسکہ، یعنی اسہ دہل اس اسکہ، دانا بھاز مر توار تہ ہناکہ، دانا مالک آک یعنی ایلو بندغ دانا پن ئے تخاسسو عرشی، یعنی بھاز مر ہننگ نا وجہ آن بنگرہ توارے تہ گڑا عرشی تخاسس تہ۔ تو سندھ آ سنگت نا ننا انت پنچ شش سنگت ہنانو، ہنگان ہڑسینگانو، بسنو، اسہ جاگہ سے پارہ غیبی دیرہ۔ ہنداڑے شام ئنا بسنو، ارغ مرغ کنگنو، توسنو، ہنداڑے کچاری مجلس ٹی خفاتا تمانے یار دہل ئسے نا توارے۔ تو دافتے ہندا شوق مسنے، پارینے یار داڑے تولنگ خاچنگ آن انت ئسے کان، ہندا دہل مرو، ہندا یام تیٹ کان گوازی کین۔ مست ئنا بندغ آتے دا دہل ئنا بھلو شوق اسکہ، نن تا نن تے دہل تو ایرہ برام تیٹی۔ گڑا سائیں راہی مسنو، سنگت آک دا ہٹ کہ مسنو، رہینگتنو اوڑے، بس راہی مسنو، دا اوڑے کہ وری اوکا ہن ایڑے ابا داڑے اف، اے مش ٹی ایکان، اوکا دا مش کہ بسر، دا مش آٹی اوڑان گدرینگار ایلو ٹی ہندن ہندن آخر آخری مش تا کرے، بھلا زنڈنگا مش ئنا زیہا اوفک سمجھنگانو کہ داڑے کو۔ آخر سنگت آک بھی دم درینگسا رہینگسا، آخیر ارا سنگت آ رہینگانو بسنو، ایلو پد تمسا کرینو۔ داڑے بسنو تو سمجھنگانو یار دا تو داڑے اف، مستی داسہ ہرا کہ ننا علاقہ ءِ، او جاگہ ءِ پارہ کرخ، ہنداڑے کہ۔ تو چھکسا اوڑے بسنو، داسہ نن بھی ہنانے صاف تمنگ ٹی ءِ۔ اوڑے بھی ہم متنے تو اوکان مچہ مستی پین ٹکر آ جوانو مسنے، ہرا جوان خف تورینو کہ دا ہمیڑے دہل توار کے۔ تو چھکسا چھکسا بسنو، آخیر صاف تمانے، گوازی نا بھی آخیر ءِ پھیری تس ٹی مخلوق دا ارٹ بسنو، ہندا گوازی ٹی سلیسنو۔ پھیری اسٹ ارٹ تسنو، دہل بھی بس کرینے، دا بھی توسنو، صاف بھی تمانے۔ گڑا خنانو، اڑے دا نم ہراکان امر دا تو سندھ آ ہنسرے، پائے نن بننگ ٹی ان فلان جاگہ غا، نن دانا توارے بنگن، غیبی دیرہ غان، گڑا نن سمجھنگان اوڑے کہ اوکان گدرینگسا آخیر دا بھلا مش کہ ارے کھیرتر والا، دا مش آ بسن، گڑا اونا توارے ثابت کرین کہ یار داکان مستی دا یام ٹی ءِ کہ اوڑے بسن، اوڑے متو، گڑا اگر چھکسا کہ ننے صاف تما تو یعنی داخس دانا مر ہننگ اور دا بندغ آتا نی شوق ءِ ہُر کہ تینا ارادے نا منزل ءِ او اسہ دے ٹی ہمو اسہ نن ٹی کریر۔ داڑکا بس داخس و محنت یعنی شوق ئنا وجہ آن رم کننگ اور پدا دہل ئنا یعنی ننا ٹائم ٹی دانا پن ءِ تہ ہندن بنگن کہ اودے عرشی تخارک تہ دہنو گوازی کریرہ یا تہ نن تا نن تے کریرہ، تینا ای خناٹ ہم دا لوڑی ءِ، دادے ہندن گوازی ہندا چلہ یا نن تیٹی یا ارا گوازی کریرہ یا مسٹ آ بالکل صاف تماکہ آخیرا دا دہل ءِ خلککہ، خلککہ ہندن پدا ملککہ، ہندن امبل بھی زنڈوس اسکہ، دہن چھکاکہ تہ ہندن دہن گڑا دتونک مسکہ، دا ہنداخہ در ہوا ہرفیکہ یا تو دا دہل گوازی داخس کریرہ مست ئنا سنگت آک۔ داسہ شاغانو دہل ءِ بندغ تپک تہ کہ دھکڑ ئسے کہ دہل ئسے، مخلوق ہرفک خسے جن کہ بس بلے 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 بلے، دہنا گوازیک ننا ٹائم ٹی الوسس۔